ایس بی اسا جانا مانو ماریا ہن نبی گال کئی اسا جا قومی جھیڑو ا اٹھن قومن سا ان نے اچ اسا جا مانو مارے ان کو پو ہتھیار پان جھلے پو ایس بی کی ایپی سارا بڑوا وانگر وہی پو اسا جا لاجو مجھے مدد کئی تے ڈھاڑے لن مدد کئی تے ڈوہرن جی چئی ونے تے ما ڈھاڑے لو منیا منیا نہ اسا ڈھاڑے لاو نہ ایس بی اسا تے ریٹ قومی جھیڑو وانگر بڑوا ڈوہرن وانگر ویڑے پو مانو ما جا ایس بی نہ ماریا بعد میں آیو مال کی دعوا کئی تے ایس بی پھول نہ ہنے توڑے ہار غلط جی گالیا میو اسا جو دھنار چوکنا ماریو 18 19 میو ما جو ماریو تے ٹھیک وا تھانے تے میو ما جو ظاہر کرے نہ ہتھیار ما جا ظاہر کرے انن چھوکرن دے ہکڑی ویپار داخل لہی دے دھاڑے لن تے جلیون ما جا مانو پوچو تن تے مویل ہن جیندا جا چھوکرا پو ونی انی ایس بی دعوا کرے نہ صحیح نہ پولیس نہ ماریا ما جا مانو ما جا عوامی جھیڑو آ 2003 میں ما بدل ہاں انی کو پو آزاد تھی آیا ہاں 9 میں انی کو بھی قبائلی جھیڑا ما سا راندا یا کو بھی دھاڑے جی جا اغوا جی کا بھی ما تے ایف آر آ ان جو ما جرم بھرے دیندو انی کو پو قبائلی جھیڑا جکا ان تو جے گھنن کو ما جھیڑو آ چاچڑا سان کارڑے سان سوزے سان جاگیراڻي بٹرے پاڑن سان کارڑے جے پاڑن دا 8 9 قومن سان سوزے سان ہن جے پولیس مقابلو کیو یو کوڑو آ یو کوڑو آ ما سا جکو آ تا پولیس نہ وڑی آ جکا مانو بھی ڈرامو ٹھائے وہ پان منا ڈے منا ڈیکھاریا تھن تا چان